هذا يورم يورم هذا هذا معنا. السلام عليكم حاج سكور صومالنا بض مو باغيسا صوره وهد صومالي واصل دم بيسي نين اوديا نبدون ايا تاي مغا عقنو شيق اراد محمد عيسى ناستين اوكي صومالي محد او باغيسا ايه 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 Soomaalidu bariyahan dhigoodii ayay daadinayaan marka dhigiina aad buu daadanayaa oo wax halka 700 qof oo isku meel ku dhimanaysa marka ka bacdiina inta geed loo fariistaa leeyahay walaalayaal waxa ay dhalay marka horeba maalgo horta dhigaan daadanayo muslimiinta ay umada nabi aadan kulli ummada waxa ay imtixaan iyo fidin tiya iyada kulli is dhameynaysa awl ba horey loo sheegay laakiin dadaal badan hal sameeyaan leenahay qof walbeeto inuu nabad kaliyada ka shaqeeyaa ku fikiro hay qof walbeetana ee qof in isaga hadhow loo qabsanayo ha dareemo nabadgelyadana laga wada shaqeeyo sidaasaan ugu baaqayaa meelkayga shacabka Soomaaliyeed waa dad nabad jecel waana walaalo meel kasta ay joogaan qabiil kasta hadda halkan taagan laakiin siyaasiyiin iyo hoggaamiyaal ka saxay baa jira oo aan maanta kuwii dalka lahaa lala yahay maxaad ugu baaqaysaa siyaasi kasta dal joog iyo dur joog iyo meel walba joogaan dadka dadka hoggaamiya waxaan ognahay dantooda loo yeeyay danta ummadda inay ka shaqeeyeen intaas sharcigu wuxuu qabo ku soo weeraray iska difaacay yaa soo weeraray waxa soo weeraray qof kasta oo shabaabka ayaa ugu badan dadka soo weeraraya kuwa kale oo dana kale loo la soo diray oo la soo riixayna waa jiraan siyaasiyiin soo riixayso marka waxaan leeyahay wixii ilaahay jideey yar lagu faraayo Soomaaliya qabiil walba wuxuu leeyahay is difaacayna maya qabiil walba wuu is difaacayaa laakiin qabiil walba inta geel soo dhaco maya dadka waxa weeye qof walba meel buu leeyahay waxba la kala leeyahay difaaca dhalinyarada inta geel soo dhacaan يا مركي قال لي عندنا يمال وحي ليه بس دفاعي قال انا هلا انا قال هلا دعملي ما يا اخو ما صدع يا جيل سلام قف ابو بملي هي وحان لي هي قف والبو وحي الهي كجديو حق اقول له انا قاده وحال حق له هنا كجوكس وحلا قري قرن با كجرا ان ولا ليهين ان ابرق دي سلبان يا عير وازقشا ولا ليهين ان غارهان قمعلي اوغادين درس دلان وازقشا وانا درس دلي تصارن كسيني هذا نينكي لا سو قبتي halkaan eedadiis oogaadeen caruur waxay ku dhashay rawr samadiyo maraha aan odaga la dilo asaga salaada subciga tukanaya ay walaalaheen oogaadeen ay dileen aan asagana waligiis marixaan ma aqoon yaani waxa caruur u dhalay oogaadeen way xaaskiis gabdhiis oo dhan oogaadeen baqab oo wili abtigi marka dad wada dhashay baa tihiin xaasulaynaysan walaalatiin eelbaatiin sukayatiin maam xarba isku gindiraya yaa qabiilada isku dhufanaya yaa muslimiinta isku dhufanaya dadka dhigaya dhacanka iyo way ogaadeen hawiyo waa dhacanka iyo dir waa dhacanka yaa dadkan isku diraya muslimiinta ah dadkan kulli oo walaala iblis baa isku diraya qof islaam oo kama shaqeeyo dhibaato qof islaam oo dhibaato ma doonayo arintaas waa arin iblis arin ma aha haye lagu fakaro waxaan leenahay cidii hadda ku dhex jirtay inaa ka waanto haye saasar u baaqay maam xarkaas ku gindira am xarku waxa weeye isaga hadda waxa ma isaga ka daran kuwa Soomaaliyo oo muslimo ay ka laakiin dhibaatada ka ganacsan waa yahay walaalati Soomaalibati dadkii hore geed hoostay fariisan jireen waana xallisan jireen ilaahay inta ka baqaan shaydaanka iska naaraan sidii ilaahay faray fataqullaaha wa aslihu daata baynakum ilaahay ka baqa oo heshiiye oo dhexdiina sama ka taliya ilaahay yiri marka ilaahay laga baqo ayaa ilaahay yaa nabad la hela alla ka cabsi markii allah iyo aakhira la xasuusto laakiin Soomaaliya qaraar heer midigu waxay guleeyeen aan ciil cadaab baan ka doortay niyow macdaab ka darabtaan mise nabad iyo alla ka cabsi hadda koor adigu oo hadlayaan dhageystay waxa tiri nin macallin aan u yeeray waxa tiri 500 qaadaha iri faa'iido ka badan baan ka helaa buu yiri waxa adigu aad sheegayso sax mid waxa weeye dad baa faa'iido ka badan ka hela dagaalka alla ka cabsi dad baa lacag ku hela
إلهي قابط شيخ وقال لي خمرضة يا دروقة يا حارانتا كوي عبا وضدك اسكول لينا هي محل لدي يا هو ضدك اسكول دري محل لدي هو مارس يا قبيلة اسكول دري محل لدي أم حارك ضدك قيبني محل لدي أم حار هدعضه أم حار هدعضه كان يهدعضه ميز هدعضه واي سو مالو انتمي دو دمي لولك هرر حريس ما هرر حريسان ما اوش حر صدوا صدوا هلقاني مو هيا ابو صدوا شيخ حكي شقينس نبض ما حد قال هذا قال لي نبض الصوماليه بس نبض ما يشكون والله هل كان معي شيء المريعان حاش بشيء ماشي عن نكتيسك شاد انت ما قدبت كل قبطه مكتب ما لو انت وحتى كوين قربات شو يا يا كوين قربات شو ما قرون واي انت كان قدبت كل قبا انا مكتب او دن بخيان وخي ما كل قبا ما قرون واي تا وها كدو دك قربات شو اي دك دلك شو اي واسكو دل اي وانا اسكو دد اي دك قربات شو ان دلك يمادان او اي حليان دباتده كجد دلك اي يا ديغانك اي كسو جيدان ويا ودان عابد وا بان كهلينا عابد وا قربات شو هيستا حاس وايستا وحان سوا هين سنا حان جاهل لمو يا وجاهل لمو جاهل لمو مركب قف قف يا سدوا سدوا يا شيخ قفكو إلهي الرسول في سهدو يقال ها وإلهي ني قال نبي محمد عليه الصلاة والسلام الرميه والراعي قف مسلم هو الكي سمدليل اي جاهل لمو كينيس دينك جاهل لغي هي دينك ما هاني ولي ما ادي حق الانسان كانوا قرين قف بلعادنا إنا دشوا أيه ما قرط مركز جاي لماذا كوكين إلى يعيد سبحانه وتعالى إن عرضنا الأمانة على السماوات والأرض والجبال فبينا يحملناها وأشفقنا منها وحملها الإنسان مع بعية إنه كان ظلوما جهولا إنه كان ظلوما جهولا وكاس مركز علماء وعيدهن وحكس بني وحكس نبكس تؤ دعية وحاكيني الجهل والظلم جاهل لماذا يظالم لماذا حد قدبك يا قرطره هذا كيري سما ان انا وعبرنا سما ايات ugu soo reysa quraanka ya garanaya maxay ay suurada ugu reysa soo dhigay iqra iqra macnaheedu yaa yaqaan ya iqra macnaheedu ninkii sheegay maanta iqra akhri iqra waye insha Allah fariid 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 akhri hadaba inaan qalinka qaadano wax akhrisano wax akhriska barano miya fiican isa inaan ta qori qaadano dhunta iska gelin halka iska gelin qori بس قصينا قريقة مريضة تقنى هذا قرنت الشيك مريضة تقنى هذا القريقة سيلو الوريد ما تقنى هذا الله يبرك ما تقنى هذا المعاني أكا مريضة تقنى قاري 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 هيا قدب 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 شغل قدب قدب كبير وركبير وركبير وكعر وكعر هذا القريقة يا ريدي يقنى ما تقنى سيلو الوريد ميقى حبات ريد يا قريقة ريد تقنى أكا بس بستولد استولد يا ابو بري متى يرتها ميت غنى متى يرتها تغنى متى رمتها يا متى رمتها ادوك الله جنة هاي صار هو هذا هاي هاي ما يبغى كده يسوي كده يسوي عالم كله تمام هو هوي أنا قايل إيش هاي بتشرت هو أنا قايل إيش صدق صدق حلاس قربه هو أنا قايل إيش طبقه كل كريش هاي برا حان هدي الإسكال ده تاجر ما سو حاجة نقدها نقاري ما يصدق وايد لا لا والله مغرية يا حلا ميو توجا والله ما رأسه عالم كله قاعد هون عالم كهال بتشرت هو قاعدين وحوي هوي هلا يلال هاي هلا يلال صح واحد دين تهلا قدام صح إسلام ما له قدام وأول عليهم وأول عليهم واقرت سؤال يا أنا ما ضل لك كدو كل علي سؤال يا أنا عادي ما بده هاي نبضها القوس نبضها القوس ولا عليه ولا عليه بعد تردر أرمي هوي أقول هوي هكلم إردي هوي هاي هاي بشرتن هاي أوجادن هاي مريحان هاي ساسا نبضها الله يرضي نبضها الله قف جديدنا أصلا قبنا إنا يا والله قبنا يا أيقنا محلنا
Soomaali galbeed oo RRA da waan ka cunahay halkan waa dalkoodii waa joogayaan gabdhaha guursada ganacsada noolaada quraanka barta bara soomaaliyeen ma haa yah soomaaliyeen way muslimiinta marka hadda bal yaa quraan akhrinay wal asr yaa akhrinay ninka akhrinay wal asr ninka aan akhrinay wal asr ما شاء الله نبض دي بان قادر نسمع سمع يا نبض ده على مايا مريحانة ونبض مقاتين ونبض مقاتين على مديدين دقال مديدين لمشى مديدين داوع مديدين سوى مالوين نبض مغوب باغدين بدعوينها الله دوره أمين لها دولة دين الله حوشي دولة خير قبتها الله خليقه أبار باجرتي علاد يا أبارت الله نقصاره إله روب خير قبل نصيب إله روب خير قبل نصيب إله مدر خير قبل نصيب إله علاد نيغاد إله أبارت نيغاد إله وضع الرحمن ينو مدر ونحريصه إله قاتل نيغاد إله يا روب عافمات قبل نصيب إله نلع عرب برواغا نقصي إله يا حوله نوضران وبرواغا نوغدك إله يا رب يا وديك الدعاني نقصي إله مسلمين تقلوبته ذا سكان إله ولا لما تحدق ودعين الصومالية إزداية إله يقول حيري والصلح خير هشيز كافي عن صومالية إله يقول حيري هشيز كافي عن صومالية ديقة مسلم كوا حاران صور نارتا لقو مقرب حقا لو قلا دير ديقة مسلم كما شنها لو قلا نارتا لو قلا صوما إله يقول حيري ومن يقتل مؤمنا متعمدا فجزاؤه جهنم صوما ورشيخ يا ريق رشيخ كالي صو جهنم ما جهنم خالدا فيها وغضب الله عليه ورح عبد الله يغنى قرانك ولا عنه مرواي قنا رعاوا قف قف دي النار بقليه هذا النار ثم بركته دبالنا يا ما هذا معنا واجه النبا خليل هذا قالي مرك وعويان يا عبد الله قونا بطقاته ولا لما دقاته اسلام لما دقاته قري الدقا هذه لا يكد ما يقلن كقاته هذا النبا دونك ما ليس كان سو ما الله هذا النبا دونك الله هي
وتعشي سما وبعدين وتعشي وهي وتعشي مشرتين وتعشي وتعشي سما سومالوين ساق وتعشي تقلي من فلو وتعشي وتعلنا سومالوين ام حارك وين عبدي سما حارك هو قال سما حرري هو شحرين سان سما شيء قلف هو حرين سان سما بالربا هو حرين سان ام حارك كل حارين وجدنا ولا كحرين ام حارك سما ام حارك هاتبتو تقلي وهاتبو قال وهاتبو سومالي هم دودو انا في ليها عرودو كان يا عرودو ما شاء الله خير ما يدير يا الله يا در هذا معنا لوكا اري هو الصومالي ولا سما صومالي ولا سما خير الله يسي الصوماليه غولايستا ام حاركي وا تباي واسكو باباي دكن داكن الله يسغ دغو الم ترى كيف فعل ربك باسعد الفيل الم يجعل وارسل عليهم ترميهم وجعلهم كعصر ناكل الله كريم يا محار دكن داكن الله كدب تقري يا محار الله اسكو بابي الى هي دغرتو ده نغا بدباليو والسلام عليكم ورحمه الله وبركاته انا الله يزيد القاعدين.